يا مجري البحور ويا مليا الحديد لداود عليه الصلاة والسلام ربنا افعل بنا ما أنت أهل ولا تفعل بنا ما نحن أهل بحق محمد وآله الطيبين الطاهرين المعصومين يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما أهمني يا الله نزیلو کا ہے سو متجا حضر قابی وزیفو کا ہے سو انتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدت فاطمة الزہرا صلوات اللہ و سلامہ علیہا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الہی عظیم عمل و عبادت نو قبول فرما الہی بانیان مجلس خصوصاً میرے بھائی سید نزاکت شاہ صاحب دی سعی و محنت فرش ازا بچھایا منظور و مقبول فرما انتظام و انسرام منظور و مقبول فرما رزق المالج برکت عطا فرما بیمار کربلا امام سجاد علیہ السلام دا صدقہ صحت کاملہ شفاء عاجلہ عطا اموات نو مغفرت فرما علی ولی اللہ پڑھن والا دی حفاظت فرما سادات اور مومنین دی عزت و ناموس دی حفاظت فرما امام حق دا جلدی ظہور فرما تو جڑا جڑا بھائی بزرگ عزیز کسے مولوی دے نال اٹھی ہونا چاہتا ہے وہ آمین نہ آکھے جڑا امام زمانہ دے نال اٹھی ہونا چاہتا ہے وہ بلند آواز نال آمین آکھے الہی وارث حقیقی دا جلدی ظہور آمین ثم آمین الہی ساری سیرت صورت عمل کردار بھی ایسا بنا کہ مولا دی زیارت تو مشرف ہو سکے ربنا تقبل دعا انک انت السمیع العلیم رب صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد صلوات بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على رسول الكريم علیہ السلام ولایت علی ولایت اللہ صلوات سادات مومنین سچیاں دے سچے امام
اسلام دا سچا فرمان سر ہلاون نال یا زبان ہلاون نال تائید تصدیق ضرور کرنی ہے خالی نہیں جانا تاکہ سجے مونڈے والا فرشتہ لکھ لے کہ اس زبان ہلائیے اس سر ہلائے تو میرا سچا امام ارشاد فرما رہے ہیں دنیا والے ہو میرے دادے علی دی ولایت اللہ دی ولایت سبق ہے دو منٹوں کا میں کوئی پنڈی زمین چ نہ کڈن نہیں آیا کہڑا بندہ جائے میرے سینکڑ مجلس نہیں سنی جملہ بڑے غور نال سننا ہے آقا خمینی نے اپنی کتاب سر و صلاح میرے مولا دا دوسرا فرمان نقل کیتا ہے مولا فرمائیں ولایت علی روح العمل والعبادہ انہاں فرمائے کہ علی ولی اللہ عمل دی بھی روح ہے عبادت دی بھی روح ہے جملہ ہو سن لو بس پیغام آئی درس آئی سبق آئی یہ جملہ جویں ہنے سلطان صاحب فرما رہے ہیں پتنی کہیں آکھے کون آتا ہے بے علی ان ولی اللہ پڑھ لو بھی تو خیر ہے نہ پڑھو نہیں نہیں علی ان ولی اللہ نہیں ایک ہی معیار ہے ایک ہی مقام مرتبہ علی کا پڑھو بھی خیر ہے سنو ایک ہے عمل واجب ایک ہے عمل مستحب پڑھے لکھے حضرات مستحب عمل وہ ہے کرو تو ثواب نہ کرو میرے دیکھنا بھائی عمل مستحب کیا ہے کرو نہ کرو اور واجب کرنا ضروری واجب کرنا نہ کرو گناہ نہ کرو سزا غور ہے مستحب کرو ثواب نہ کرو گناہ کوئی نہیں واجب کرنا ضروری نہ کرو سزا نہ کرو مر دیکھنا نہ کرو گناہ اگر علی ولی اللہ مستحب ہے اگر علی ولی اللہ مستحب ہے اگر پھر آخریاں اگر علی ولی اللہ مستحب ہے تو اللہ نے محمد نو ان سختی نال کیوں آکھیا و ان لم تفعل فما بلغت رسالتا اگر تو نے آج علی ولی اللہ کا اعلان نہ کیا تو تو نے پوری زندگی میرے رسالت کا کوئی کام نہیں یاری نو پیا دے مکرو نال تے نہیں ملے دے ودے گول ہے ایک دوسری دلیل دیتی جانا علی ولی اللہ مستحب نہیں علی ولی اللہ واجب ہے جس طرح توحید کا اقرار واجب ہے رسول دی نبوت اور رسالت کا اقرار واجب ہے اسی طرح ولایت علی تو اس قرآن پڑھ رہے ہیں بھائی میں کوئی حدیث تو نہیں پڑھی تو آگے غلط ہے ٹھیک ہے قرآن پڑھ رہے ہیں
اگر علی ولی اللہ مستحب ہے تو پاک محمد دے سامنے 22 یا 23 ذی‌الحج نو مدینہ وچ اللہ نے علی ولی اللہ دے دشمن تے منکر حارث بن نعمان فہری نو ماریا کیوں؟ محمد رسول اللہ قرآن دا قائل دین اسلام قبلہ قابل منے دا نماز روزہ حج زکاة اس پاک رسول نو کیا کیا او زکاة اگر علی ولی اللہ دا اعلان تسی غدیر بحکم خدا کی تا ہے تو میرے اتے پتھر دا عذاب آوے انتی پارا ویتنو انتی پارا سورہ معارف میں اس مولوی نو ویکھنا چاہندا جڑا قرآن دا انکار کرے سورہ معارف جدوں رسول نے آکھیا اللہ اینو ماریا کیوں لا الہ الا اللہ پڑھتا ہے محمد رسول اللہ پڑھتا ہے یہ تو قرآن نو مندا ہے دین اسلام ہے قبلہ کعبہ ہے نماز ہے روزہ ہے حج ہے زکات ہے ہر شے اینو کی مارے اللہ دی آواز ہے سائل سائل بے عذاب واقع میں وہ منہ ویکھ سر اس جو یا علی نہ نکل سے پھر کوئی گڑبڑ ہو سی آواز آئی میرا محبوبہ اس حارث بن نعمان فہری نے علی ولی اللہ دا انکار کر کے میرے کول منگیا فوری عذاب تے تو انصاف کر علی دا منکر میرے کول منگے عذاب تے میں اس دے اتے فوراً عذاب نہ بھیجا وقت میں علی دا اللہ کیسا سارا جملہ چھوڑ کے نہ آخری جملے تو شروع کیتا ہے بہت پیار صبح دی نماز پڑھ کے حضرت امام حسین علیہ السلام روزانہ بلا ناغا استبل وچ رہندن مرتجز
جو ہی مولا دروازے کو اندر داخل ہوندن نا مڑ تے جس نو اس حیوان نو حسین دی خوشبو آوے سبحان اللہ ہر چھوڑ دے گئے تھا خوشبو ایک کھاونا پیونا چھوڑ لیندا تے مولا دے پاس دیکھن لگا مولا بالکل جلے اس دے سامنے آندن نا مولا سرکار مولا دے پیرا دیا تلیاں جی تک حسین بیٹھا رہتا ہے یہ زبان نال چچتا ہے پھر کسے ویلے پورے جسم بھی خوشبو لینا حضرت امام حسین بھی پیار دا ہاتھ ادھے منہ تو پھرے اندھی گردن تو پھرے روزانہ پھر جلے مولا واپس آن لگ دن اور سید غیر سید تو اے مرتجز اس ویلے تائیں مولا نو دیکھتا رہندا ہے جے تک حسین نظر آندا ہے جے مولا اس دی اکھاں تو قبلہ اولد اوجل ہو ویندے چھپ ویندے کافی دیر اداس کھڑا رہندا ہے پھر کافی دیر کو بعد کوئی شک کھاندا ہے سادات مومن عید دا دن آ گیا عید دا دن صحابہ با وفا عید نماز کو بعد پاک رسول دے دربار گزارش کی تھی آقا ادھر کھوڑا آیا ہے کہ حسین نال اس کا بڑا پیار ہے تو حسین کوئی بڑا پیار ہے بہتر ہے اج ساڈا روح ہے حسین اس سے گھوڑے تے چڑھے رسول پاک نے فرمایا بڑا شاہ زور کھوڑا ہے کہ اوتے دس دس آدمیاں دے ہاتھ وچ بھی نہیں آتا اس نے سکھایا ہی نہیں دیا اس نے آج تک چڑھیا بھی کوئی نہیں انہوں نے سرکار تسی نبی ہو وہ تو اڈے نواز ہے مختصر غور میں مختصر مولو فرمائے جاؤ مرتجز نو چھوڑ کے لگا سادات مومنین مرتجز دیا دو راسا دعا پاس منی کا صفا داؤ پنج بندے ہنو پنج بندے ہنو کھچ دینا مگر ایک دفعہ جو امون سدھا کر دینا دس دے دس آدمی کھچ کے لگا نبی کھڑن علی کھڑن اگو امام حسن تے حسین کھڑن پچھے صحابے بابا فا کھڑن حالے چند قدم مرتجز دور آئی تے مرتجز نو اوکھا ہوندا لکھا نا حسین نہیں ہے واسطے ایک دفعہ جتنے شیعہ بیٹھے ہو آپ کو ہے حسین میں بدلو آؤ بسم اللہ مولا زندگی کرے مولا صحت سلامتی دے دے مولا عمر دراز فرماوے ذکر حسین در صدقہ ذکر سیدہ در صدقہ سادات مومنین میں ٹھیک ہے بسم اللہ منبر حسین دی قسم سادات و مومنین حضرت امام حسین علیہ السلام انہیں مرتجز دو کنڈ کی تھی تے نانے پاک دے دو چھوٹے چھوٹے ہاتھ بن کے نانا جان انہیں اپنے نوکروں صحابیوں آخو نا میرے گھوڑے کو چھوڑ دینا حسین چھوڑ دینا ہاں نانا جان میں جو حسین کائنات جو واحد و ہستی ہے جیندی گل نہ اللہ موڑ دے نہ رسول موڑ دے نہ علی موڑ دے نہ بطول موڑ دے رسول پاک نے فرمایا چھوڑ دو مرتجز نو چھوڑ دو انہاں مرتجز دیاں راساں رسے اودی گردن تے چھوڑ دیتے سڑ چھوڑے گھوڑا بڑے سکون نال ٹردا ہویا سیدھا امام حسین دے قدم آ کے اپنی پیشانی حضرت امام حسین دے قدم دے اوپر رکھ دیتی مولا نے بڑے پیار دا ہاتھ اس کو پھیریا سبحان اللہ پڑھن اللہ اللہ اکبر یہ منظر ویکھے نا سارے حیران ہو سب سب نا بے سرکار ویکھو زین رکھی گئی لگام چڑھائی گئی آخر رسول پاک وتے
حسین میں چڑھاواں نانا جان ناراض نہ ہو تے نہیں علی وتے میں چڑھاواں نہیں بابا سلیمان میں ابو ذر میں نہیں حسین اتنا بلند قامت گھوڑا ہے تے تو کیویں چڑھ سے بادے نانا جان بابا جان سلیمان ابو ذر ذرا دیکھو تے صحیح میں چڑھدا کیویں حضرت امام حسین علیہ السلام مرتجز دے قریب ہے مرتجز نے سر جھکایا امام حسین علیہ السلام نے پتنی گھوڑے دے کان وچ کیڑی گل کی کوشش کرو کوشش کرو خالی نہیں جاؤ میرے تے احسان نہیں اے تیری اپنی عقیدت ہے سادات المومنین گھوڑا آرام نال بیٹھ پہلی دفعہ حضرت امام حسین بڑے سکون نال گھوڑے کی زینی چاہ گئے بڑے آرام نال گھوڑا اٹھیا حضرت امام حسین نو حلاوا نہیں آیا سادات المومنین لوگ مبارکاں دیتی یا رسول اللہ مبارک یا علی مبارک سور دیکھو سن سو جملہ تے شور غل مچا نا مبارک مبارک دا میں ہور جملہ وچ کٹ چھوڑے ناراض نہ ہونا ہاں ہاں جی مبارک تے شور غل مچے سینا دے فضا ذرا پتا کر کہ میرے بابے دے دربار شور غل کیسے فضا دروازے تے آئی حضرت امام حسین علیہ السلام نے مرتجز دی کنڈ تے سوال دیتا پوچھیا کمبر سلیمان ابو ذر انہیں آگے حضرت امام حسین اس طرح کھول کے قریب ہیں گھوڑا بہ گئے حسین بیٹھے فضا جا کے پاک سیدہ نے دسایا سیدہ طاہرہ نے پیغام بھیجا بابا جان میرا حسین گھوڑے دے اوتے انہیں چڑھا چڑھا اندر آوے میں دیکھنا چاہتی ہاں میرا حسین کیڑا سونا ہے دعا کر سکتا ہوں میرا لکھا ہے بھائی شاید کہیں غم وچ نہ رو میں سید دی دعا یہ ذکر کر سکتا بھائی بچہ میرے پاس میرے پاس میں پڑھتا کھڑا شبی آسی جن میں سجے سائی تھی آسی صدقے ہو جاؤ رسول پاک مولا علی امام حسن اصحاب دروازے پہ رک گئے سبحان اللہ پاک رسول تے مولا علی نے حسین دے گھوڑے دی لگام نبی ہوئی کیڑا سونا وقت ہے اندر لے سیدہ طاہرہ نے ویکھیا پاک بی بی نے بسم اللہ پاک بی بی نے ویکھیا سبحان اللہ سن سو جملہ میرے سین دے بابا جان میں سنے گھوڑے چاہے میرے پتر بابا جان نے کوئی سکھا نہیں گھوڑے تو پیار ہے میرے پتر نے بابا جان میرے سامنے چیسی پرانے آزادار بیٹھے یہ گلا پڑھنے والے لوگ قبروں میں سن گئے ہاں حضرت امام حسین مرتجد نو اشارہ کیتا مرتجد بہ گیا میرا حسین آقا اتر گیا پھر اویں میرا مولا گھوڑے تے چڑھیا آرام نال مرتجد اٹھیا سادات المومنین جب مرتجد اٹھا تو سیدہ طاہرہ یہ رنگ لکھا نا ابالے کدی تیز نہ ترن والی بتول ابالے قدم چاہ کے نا اپنے کمرے وچ رہی چادر تطہیر دے وچ میری سین ان جو لایا جڑے ہن تے ہے نو کر سکدے جو لایا میری شہزادی محلک دبا میری شہزادی سجے ہاتھ نال ان جو والا دامن چادر دا مرتجز دے سامنے کیتا منہ دے تے کھبا ہاتھ مرتجز دی گردن وچ میری سین نے پایا تے میری سین دی ڈھا نکل اچے نمی رسول دی دھی ہکر مار کیا دیے گھوڑا ہو
سنسو سارے اللہ دار مینو ایمان نال دسو بی بی جو وصیت کیتی آئی تے بی بی آکھیا ہائی میرے حسین دا خیال کرے خیال ہویا ہویا کیا مینو منبر حسین دی قسم دو وین بارو امام دے یا امام دے نانا روٹی منا دے رون نال ہر ضرور کر چھوڑے پیدا وین میرا امام اگر میرا سلام اس زخم دا دے دے جڑا ترونجا منٹ نازیم تے کوئی شرم نہ نال ہو گئی جڑا تیراں دیاں لوکاں نو راہ لے سمجھ کے ایک بزرگاں دا بیان یاد آ کے پڑھ چا او میں قربان ہو جاواں لکھا غم دی آخری منزل تو کون درد دا مضمون ہر دین میں رنگین کیتی ہو مظلوم کا سمے جے کے خون آیا ہے آما دین جھوڑی میں کیا سجا کے آئے گا خاتون جی میں تو پیا لہندہ ہے اتھے درمیان گھننا ہو جگہ دیو بھائی شبی پاک بیٹھے رہو تو حسین دا واسطہ سارے بیٹھے رہو سارے بیٹھے رہو تھوڑا پیچھے آ جاؤ تھوڑے جائیں بس بھائی سارے بیٹھ جاؤ دے تو حسین دا واسطہ بعد زیارت کرنی ہے میں واسطہ دے رہا سارے بیٹھ جاؤ جملہ کو پڑھنے ختم میں نو منبر دے قسم دوجھا وین بار ہوئیں دا پڑھا چاہ ماتم کرنے روگنا بھی بار ہوا امام رو کے اگر میرا سلام او زخمی دا دے دے تیرا بھج دے بھوڑے اوصلہ اوصلہ وین سنائے ود دے شکلو آئے ہاں ہاں ایک جملہ آتھ رہے ہیں او میں قربان ہو جاواں چوتھ میں قدم تے جو جناں پتہ لگ میری زین خالی انہاں قدمہ تے واپس آئے ترائے گھنٹے حسین دے گرد دوڑنا رہے گی پورے ترائے گھنٹے دوڑتا رہ گیا ترائے گھنٹہ تو بعد حسین قومیاں دے باہر اٹھا حسین دے منہ نال منہ ملایا اسی ہتھ مار کے دے زہرا بچا مدینہ یاد ہے یاد ہے میری کنڈ تے بہ کے گیا تیری ماں زہرا مینو چادر تبیر جاؤ کھوایا مینو تیری ماں تو شرم آدھے ایک گل دساں آپ لکھا یا میری غلطی ہوئی ہے میرے امام بھی باہر نکلی ہے بھوڑے گولی لائی ہے اکل مارے حسین میں لہ بیٹھا